ਹੋਇਆ ਦਰੀਤਾ ਵੇ ਜਨਾਬੀ
قام يوسد يا ما يوسدينو شيكا بأبي دازينة دارد فراغو بيتي كارن رورو آجاج هوي دارد فراغو بيتي كارن رورو آجاج هوي شالا ايغام پتر والا مولانا بيكيا کوئي كرأي سوال خدا باند کرائے سوال خدا باند آگے دیا رب بار خدا یا ہے جیوے یا کو آساڑے کولو پوتر جدائے کرائے تو بھی اے کوئی پوتر یوس داد جدائے کرے یوس نالو تو بھی اے کوئی پوتر یوس داد جدائے کرے یوس نالو ہائے قدر جدائی ہے معلوم ہوئے درد بندہ دے جاگو اے اس دا بیٹا جاوے دے اندر گھر زمین جاگو اے اس دا بیٹا جاوے دے اندر گھر زمین تاہے جانے جو مسکین دے پوتر انجو آسیے بھی دکھ پہنچا مائے حسنو حکم حضورو میں آیا بہت پیارا پتر اس داد آسیے بھی جدائے کرے سا بہت پیارا پتر اس داد آسیے بھی جدائے کرے سا جیو اس بیٹا
Kul gona maa
ਕਿਰਿਆ ਪਛਾਤਾ ਜਾਵੇ